دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ انچوش کہ ما زاناں کہ راجانی تہا جتا جتائیں فکر باں، جتا جتائیں نظریہ باں، جتا جتائیں سیاسی تیوری اور سیاسی فلسفہ باں، ہمے وڑا مذہبی رنگ اور مذہبی فرقہ اور مذہبی دروشم جتا جتائیں وڑیا بنت ایں۔ بلوچانی تہا کہ ما چاراں، بلوچ یک تو گوشت کرت کنے کہ اشی تہا جتا جتائیں مذہبانی اوں مردم ہستن، چوش کہ ہندو ہم بلوچانی تہا بوتہ، کہ سکھ ہم بوتہ، کہ دگہ مذہب ہستن کہ بلوچانی تہا آیاں۔ بلے بلوچانی تہا وتی یک جتائیں فرقہے یا کہ تو ایرا گوشت کرت کنے یا کہ مذہبی تہرے یا موومنٹے تو ایرا گوشت کنے کہ آ گیشتر زیادہ سے زیادہ گیشتر آئی فالوور یا کہ ہما رندگیری بلوچ آں۔ انچوش کہ ذکری، ذکری بابت ما شما درا سرپداں، اشکتہ اور زاناں، بلے آیانی پشدر ءَ، آیانی ہسٹری ءَ، آیانی راجدپتر ءَ اور آیانی ستک اور عقیدہ ءَ ما چہ حد تک زاناں، اے بابت ءَ مرچی ما گپ کناں کہ ذکری وت چی آں؟ آیا اے موومنٹے، آیا یک سیاسی تحریکے یا کہ فرقہ یا مذہبے، اشانی بانی و پیشوائی کئے انت و کجا چہ اہتگاں؟ اشی سرا ایشانی ہمے جتا جتائیں تپاوت کہ گوں اے دگہ فرقہ ہستاں، ایشانی سرا ما گپ کناں۔ اور مرچی مئے مہمان ایں، مئے دیدگیں سنگت واجہ عبدالکریم دوست کہ آئی اے بابت ءَ باز پٹ ءُ پول کرتہ اور نبشتہ کرتہ۔ آئی وتی کتاباں، یک ایش ایں کہ شمع بصیرت ءِ ایڈیٹر ایں اور ذکر و فکر کی اساس آئی رد و بند داتہ، چاپ کرتہ۔ پیغام امن آئی وت نبشتہ کرتہ کہ آئی ایڈیٹر ایں۔ پدگہ واجہ نصیر احمدی سماع ذکریت رد و بند داتگے اور تفصیل ذکر و وحدت آئی رد و بند داتہ اور وت ایم فل اسکالرے اور ذکریانی بابت ءَ بازیں پٹ و پول کنگ ءَ۔ مرچی ما آئی ءَ چہ سرپدی زوراں اور چاراں کہ ذکریانی جندے ہما فلسفہ یا تیوری گوں کجام انت اور گوں ایندگہ مذہباں یا کہ گوں مئے ایدگہ مسلمان سنی تو گوشے ہر چیز گوشے گوں ما چہ حد ءَ تپاوت داراں۔ منتوار واجہ تو مرچی آہتے مئے دیوان ءَ۔ بندات ءَ وش آت گوشاں۔ چونکہ ذکریانی سرا بازیں کار انچو نہ بوتہ، پمیشکا مردمانی بازیں وتی جتا جتائیں خیالاں کہ ما گمان اش تو کرت کنے جننتش، فرض کن اے من ترا کوہ مراد ایں، حج ایں، نماز ایں، اے دگہ چیزیں، اشانی بابت ءَ من ترا مرچی ہبر ءُ حال کناں کہ ہما راستی چی آں، ہما حقیقت چی آں کہ آ ہستاں کہ تنی سیتک چوشیں کتابے یا کہ اے دگہ چو باز کار نہ بوتہ کہ مردم بزاں۔ پمیشکا ما ترا آرتگ تو گیشتر کار کرتہ۔ تو بندات ءَ تو مارا اے گوش کہ ذکری وت، ذکری اے یک سیاسی موومنٹے یا اے یک فرقہ اے یا یک مذہبے یا یک مذہبی تحریکے، اے چی اے وت؟ ذکریت دراصل بنیادی طور پر یک مذہبی تحریکے۔ مذہبی تحریک اے ہندوستان ءِ توکا چست بوتا و ہما وہدا چست بوتا کہ وہدے کہ مسلمان اخلاقی زوال ءِ توکا کپتگاں۔ اخلاقی زوال ءِ توکا کہ وہدے مسلمان کپتگاں، خاص کر برصغیر ءِ مسلمان، تو یک اصلاحی موومنٹے ءِ صورتا کستیں ذکری تحریک دیما اتکا۔ ذکری تحریک ءِ بنیاد کہ ایر کنگ بوتا، دراصل یک اصلاحی موومنٹے بوتا۔ مسلمانانی توکا ہرچی کہ کمی و بیشی و خرابی کہ پیدا بوتگاں، تو آیانی شر کنگ ءِ واسطہ، آیانی گیگ و وار کنگ ءِ واسطہ آ تحریکے بندات بوتا۔ آ تحریک ءَ را رندا ذکری تحریک ءِ نام دیگ بوتا۔ بنیادی طور پر تو گوشت کت کنے کہ آ یک غیر سیاسی تحریکے بوتا، یک اصلاحی موومنٹے تو آئی ءِ نام ءَ دات کت کنے کہ یک اصلاحی موومنٹے بوتا۔ آ کم و بیش مرچی ءَ چہ 500 سال ءَ ساری کستیں ہندوستان ءِ توکا چہ آئی ءِ بندات کنگ بوتا۔ ہمے گپ کہ تو گوشے کہ اخلاقی زوال کپتہ، تو چو مئے چاروکاں سرپد دات کرت کنے، ہمے بارہ ڈیٹیل ءَ کہ ہما اخلاقی زوال چی بوتگاں، ہما حالات چی بوتگاں کہ ایش ضرورت بوتگ کہ ما اصلاح بیاریں، موومنٹ ءَ جوڑ بکناں؟ اصلیں گپ اش انت کہ انو مسلمان کہ اخلاقی حوالہ ءَ ما تنینگا تک کہ ہما زوال ءِ توکا گوزگا ایں۔ انو ما بر صغیر ءِ توکا نشتگیں، بر صغیر ءَ مئے عدالتی نظام ءِ سرا تو کستیں گپ و تران بکنے یا کہ مئے معاشرتی سوسائٹی ءِ سرا استیں گپ و تران بکنے، ناانصافی ہمینچو زیادہ ایں کہ آئی ءِ گپ کنگ نہ بی، رشوت ہمینچو زیادہ ایں کہ آئی ءِ گپ کنگ نہ بی۔ ہر حوالہ ءَ تو استیں مسلمانانی سوسائٹی ءَ چارے، ہر ہما چیز کہ آ کستیں اسلام ءِ برخلاف ایں، اسلام آئی ءَ را کستیں معاشرہ ءِ توکا ختم کنگ لوٹی، بلے کستیں مئے سوسائٹی ءِ حصہ ایں اور مئے سوسائٹی ءِ توکا کستیں آ رائج ایں اور ما کستیں آئی ءِ سرا عمل کنگا ایں۔ تو ای بیسکلی کستیں کنسپٹ بوتا اور ہمیشی ءِ شر کنگ ءِ خاطرا کستیں مسلمان زکریا تا ای تحریک دیما اتکا کہ استیں ما مسلمانان ءَ ای اخلاقی زوال ءَ چہ در بکنیں۔ انچو کہ تو گوشگ ءَ ات کہ ایش یک مذہبی تحریکے کہ اصلاح ءِ واستہ اتکا، گڑا اے ایشی ہما بنیادی اے فکر کہ ہما آ کدی اتکا، چہ کجا اتکا؟ ایشی ہما بانی، اے دومی جست ہم ہوار کنگ ءَ کہ ایشی کئی سربراہی ءَ چی بوتہ، بانی کئے بوتہ کہ ایشی ہمے کریئیٹ کرتہ؟ اے فکر ءِ بانی سید محمد جونپوری بوتا کہ آ ہندوستان داناپور ءَ پیدا بوتا، 947 ءَ پیدا بوتا، سید عبداللہ چک بوتا اور داناپور ہندوستان ءَ کستیں آ پیدا بوتا اور 910 ہجری ءَ پدا وفات کتا۔ و مختلفیں علاقہاں گشتگ، ہمے وڑا کستیں ہندوستان ءَ و حج بیت اللہ ہم شتا، پاکستان ءَ ہم اتکا و پدا چدا چی بلوچستان ءَ اور پدا افغانستان ءَ قندہار ءَ کستیں شتگ، اودا وفات بوتا، فرا نامیں استیں جاگہے کہ اودا آئی ءِ قبر ایں۔ تو اے بیسکلی اے تحریک ءِ بانی کہ استیں سید محمد جونپوری بوتا، اشی ءِ بندات چہ ہندوستان ءَ بوتا اور ہندوستان ءَ اے مہدوی موومنٹ ءِ نام ءَ مشہور ایں اور پاکستان ءَ کستیں ذکری تحریک ءِ نام ءَ مشہور ایں۔ اور ادا بلوچستان ءِ توکا خاص کر کہ اے موومنٹ دیما اتکگ و دیما آورتا، آئی ءِ کڑاسگ بوتا سید محمد کہ استیں کہ ذکریانی، ذکری ملائی کہ استاں آئینی بن پیرک بوتا، واجہ عبدالکریم کہ آئی ءِ پت بوتا۔ تو ہمائی ءَ کستیں ادا اے تحریک دیما آورتگ و ادے مردمان ءَ اے تحریک ءَ چہ واقف کتا۔ اور چونکہ اے تحریک ءِ توکا ذکر و فکر ءِ حوالہ ءَ باز چیز ہست انت کہ آ خدا ءِ یاد ءِ متعلق انت، تو ادا پمے خاطر ءَ کستیں اے تحریک پدا ذکری تحریک ءِ نام ءَ مشہور بوتا اور انڈیا ءِ توکا مہدوی موومنٹ ءِ نام ءَ مشہور انت۔ ہمے گپ ءَ کہ تو گوشگ ءَ ئے کہ سید عبداللہ ءِ زہگ بوتا، چونکہ ایدگہ مسلمان اے انچوش گوشن کہ پیغمبر ءَ انچیں ریفرنس داتا کہ ایشانی زہگ بی، بلے اے واقعی ہمانی ہما نام ایشی پس ءِ ہمے بوتگاں یا دگہ نامے بوتگاں، ایشانی معنی ہمیش انت۔ چونکہ جان محمد دشتی ءَ من کتابے ونتگ ءَ، آئی نبشتہ کرتگ، آئی نہ گوشتگ کہ ایشی، آئی گوشتگ کہ اے گپ، ایشی معنی عبداللہ انت۔ اصل ءَ ایشی کہ یکے ایشی کہ مہدویانی کتاباں تو وانے، مہدویانی کتابانی توکا وا یکے ایشی کہ نام و پت ءِ نام بالکل ہمے داتگاں۔ بلے مہدوی کتابانی تو مطالعہ کنے، اودا ترا اے چیز گندگا کہ اودا باز کستیں مردم تعصب ءِ بنیاد ءَ بازیں چیزے لکھگ بوتا اور بازیں چیزے اے وڑ نہ بوتا تاریخی حوالہ ءَ، بلے ترا اودا گندگا کیت انت۔ بلے اے معاملہ کستیں ہندوستان ءِ ایدگہ ہرچی کہ تاریخ دان ہستاں، مولانا ابوالکلام آزاد، عبدالقادر بدیوانی، تاریخ پرشتہ ءِ کستیں مصنف و ایدگہ ہرچی کہ ہندوستان ءِ تاریخ ءِ سرا کتاب لکھگ بوتا، ابوالفضل اور کستیں فیضی، اشاں ہرچی کہ اے حوالہ ءَ عبدالقادر بدیوانی ءَ تو آ اے چیز ءِ حوالہ ءَ متفق آں کہ ہستیں سید محمد جونپوری ءِ مات ءِ نام بی بی آمنہ بوتا اور پت ءِ نام عبداللہ بوتا۔ یعنی کہ تو گوشت کت کنے کہ اے ہما ذرائع آں کہ اے تاریخی حوالہ ءَ کستیں مارا ہندوستان ءِ تاریخ ءِ تہا کہ ہستیں شریں نامے داراں اور ہندوستان ءِ تاریخ ءِ سرا اشاں کار کتا اور ہندوستان ءِ تاریخ ءِ سرا اے اتھینٹکیں لہتے نام آں کہ من گپتاں۔ تو اے سرجمیں مردماں اے بارہ ءَ آیانی بھی موقف ہمیش انت کہ آئی ءِ پت ءِ نام، مات ءِ نام ہمے بوتگاں۔ ذکریانی ہما ستک و عقیدہ چی آں کہ اور آ کجام چیز انت کہ اے فرقہ فرض کن نمازی آں یا کہ ذکری آں ایشان جدا کناں، ہما تپاوت چی آں اور بنیادی ستک آں اصل چی ایش انت کہ اصل ایشی کہ بنیادی چیز مذہب ءِ تو گپا جنے، اودا فیصلہ بی عقیدہ ءِ بنیاد ءَ فیصلہ بی۔ عقیدہ ءِ چار و پنچ چیزاں، بنکی چیزاں، آیانی مطلب ایشی کہ خدائے سرا ایمان، او آخرت ءِ سرا ایمان، آسمانی کتابانی سرا ایمان، محمد صلی اللہ علیہ وسلم ءِ رسالت ءِ اور ختم نبوت ءِ اور گوستگیں پیغمبرانی سرا ایمان۔ تو عقیدہ ءِ تو اگر تو گپا جنے، ذکریانی اور سنیانی یا دگہ ہرچی کہ فکری دبستان ہستاں، تو آیانی اختلاف ذکریانی گوما صرف مہدی ءِ حوالہ ایں، دگہ ہچ اختلاف نیست۔ مطلب ایشی کہ خدا ءِ حوالہ ہچ اختلاف نیست، آخرت ءِ حوالہ ہچ اختلاف نیست، قرآن مجید آخری کتاب ایں، ہچ اختلاف نیست، محمد صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر ایں، ہچ اختلاف نیست۔ کوہنیں نسخہ من چارتگاں، نسخہانی توکا تک مطلب ای حوالہ واضح ایں ذکری فکری دبستان۔ بلے عقیدہ ءِ معاملہ صرف فرق است، مہدی ءِ عقیدہ ءِ حوالہ ایں۔ مہدی ءِ عقیدہ ءِ حوالہ مارا معلوم ہے کہ سرجمیں مسلمانانی توکا ہرچی کہ فکری دبستان ہستاں، آ سرجمینانی توکا اختلاف ہستیں مہدی ءِ حوالہ۔ ہمے وڑا کسے ذکری اختلاف داراں، آیانی مطابقا کسے مہدی اتکا اور آ نوں ہستیں دوبارہ نیتیں اور آ سید محمد جونپوری بوتا اور کسے آئیا دنیا سفر کتا اور وفات بوتا، آ مہدی ہما بوتا۔ اور سنی مکتب فکر ءِ مردمانی گوشتانک ءِ حوالہ ہمیشیں کہ آخرت ءِ نزیکا کستیں کہ وہدے قیامت نزیک بیتیں، گڑا کستیں مہدی علیہ السلام کیتیں۔ اور ہمے وڑا شیعہ فکر مختلف ایں، آیانی مطابق امام حسن عسکری ءِ چوک کستیں مہدی ایں، آ غیبت صغرا چہ پد و نوں غیبت کبرا ءِ توکا ایں اور اچانکا کستیں ظاہر بیتیں۔ اور ہمے وڑا مسلمانانی توکا انچیں لہتیں دگہ بلا بلائیں نام ہستاں، جاوید احمد غامدی صاحب و امین احسن اصلاحی اور خاص کر بر صغیر ءِ توکا کستیں دبستان شبلی کہ ہستیں، آ باز مشہوریں فکرے، مشہوریں اسکالر بوتگاں، شبلی ءِ کستیں اکثر شاگرد بوتگاں، سید سلیمان ندوی زی۔ تو آیانی بازیں اور ایشی ءَ چہ علاوہ سر سید احمد خان اور ایشی ءَ اگاں تو پشتا روئے کستیں ابن خلدون، اے و لہتیں انچیں مردماں کہ آ مہدی علیہ السلام ءِ متعلقہ آ گوشاں کہ استیں، اے اسرائیلی روایت ءِ یک قصہ و کہانی مئے توکا اتکا، اے وڑیں چیز کستیں مسلمانانی توکا نیستیں۔ تو اے حوالہ ءَ ذکریانی فکر صرف مہدی علیہ السلام ءِ متعلقہ مختلف ایں، چونکہ اے چیز ءِ حوالہ صرف ذکریانی فکر نہ، مسلمانانی توکا 10 و 15 طرح فکری دبستان دست کپی اے حوالہ۔ جی۔ تو صرف ہمے حوالہ کستیں، عقیدہ ءِ معاملہ صرف ہمے چیزیں کہ ذکری اختلاف دارنت گوں اے دگہ فکراں۔ نہ، بازیں مردم اے شما چو سرٹیفائیڈ گپے نہ، بلے عموماً اے تالان کرتگیں گپے اشکتا کہ نہ صرف بلوچانی تہا بلکہ پٹھانانی تہا اے دگہ جاگہاں آ گوشاں کہ ذکریانی ہما کلمہ جند اوں بدل کرتا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، آ گوشاں کہ لا الہ الا اللہ یا مہدی رسول اللہ۔ اے چہ حد تک راست ایں؟ شر کمو کلیئر کن۔ اصل گپ اش انت کہ ذکریانی سرا ہرچی کہ ایدگی فکر ءِ مردماں کار کتا، بازیں مردم مولانا عبدالحق صاحب مئے علاقہ چہ تعلق داری ہمودے امنے بوتا، ایشی ءَ چہ علاوہ احتشام الحق آسیابادی صاحبہ اور ایدگی ہرچی کہ مدرسانی مہتمم ہستاں، آہاں باز اے حوالہ کتاب چیز لکھتا، کار کتا۔ اے سرجمیں چیز کہ اے حوالہ، مطلب کوہ مراد ءِ حوالہ، کلمہ ءِ حوالہ، کوہ مراد حج ایں یا کہ کلمہ کستیں ذکریانی علیحدہ ایں، اے سرجمیں چیز استیں ہمایانی کتاباں چہ زورگ بوتگاں و مشہور و معروف بوتگاں۔ باقی ذکریانی جندے کستیں کلمہ ءِ حوالہ لا الہ الا اللہ الملک الحق المبین، نور پاک محمد رسول اللہ صادق الوعد الامین۔ اور ہمے وڑا کستیں باز وہدا ذکری ہم واناں کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ مہدی مراد اللہ، مہدی مراد اللہ، اے وڑا باز وہدا کستیں وانگ بیتیں۔ باقی ایشیں کہ کلمہ جز ہما دوئیناں، لا الہ الا اللہ الملک الحق المبین، المالک الحق المبین، اے و خدا ءِ کستیں صفاتی ناماں، اور آخری ہمے وڑا صادق اور امین آ محمد صلی اللہ علیہ وسلم ءِ صفاتی ناماں کہ آ شامل کنگ بنتیں۔ باقی ایشیں کہ وتی عقیدہ ءِ ظاہر ایں، کلمہ کستیں عقیدہ ءِ اظہار ایں، باز وہد عقیدہ ءِ اظہار ءِ واسطہ لا الہ الا اللہ محمد رسول اللہ چہ پد مہدی مراد اللہ ہم وانگ بیتیں ذکریانی توکا۔ مطلب آئی ءَ رسول اللہ ءِ جند ءَ منّ کہ آخری پیغمبر رسول انت تو کلمہ محمد صلی اللہ علیہ وسلم و آخری پیغمبر ایں، ایشی ءِ بالکل منوگراں اور واجہ سید نصیر احمد صاحب ءِ کتاب چاپ بوتا، آئی ءَ کستیں باقاعدہ طور پر آئی ءِ توکا اے چیز ہستاں، موجوداں۔ و واجہ عیسیٰ نوری صاحب ءِ کتاب چاپ بوتا، آئی ءِ توکا کستیں اے چیز ہستاں، موجوداں۔ یعنی ذکریانی جندے کتاب کہ است، آ شریں ذرائعاں چپتگاں، انجمن ءَ چاپ کتگاں یا کہ ایدگی کہ استیں ذکری اسکالر بوتگاں، آیانی کتابانی توکا ترا اے وڑیں چیز دست نہ کپی کہ تو بگوشے کہ استیں ذکری محمد صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر نہ مننا یا کہ استیں قرآن مجید آخری کتاب نہ مننا۔ اے وڑیں چیز ترا ذکری کتابانی توکا دست نہ کپی۔ دومی ہو سکتا ہے یک عام مردمے آ، ہو سکتا ہے یک عام مردمے آ کتابے لکھتا کہ آئی ءَ ہچ کستیں مذہبی حوالہ نہ حیثیت یا نہ کستیں ذکریانی عقیدہ و چیزاں واقفیت ہستے، آئی ءَ اے وڑیں چیزے لکھتا، اور بازیں مردماں چاہاں چہ استدلال ہم کتا، بلے ظاہریں گپے یا فکرے حوالہ کہ تو چیزے لکھگا ہے، تو اے چیزا وہ چارے کہ اے گپ کیا جتا نا۔ نوں ہر فکرے بھی، ہر فکرے توکا پدا وڑ وڑیں مردم ہستیں۔ آ فکرے توکا کستیں انچیں مردم ہستیں علمی حوالہ گوں آسمان ءَ گپ جناں اور انچیں مردم ہستیں کستیں الف و بے ءَ واقف نہ۔ تو ہمیں الف و بے والاہاں زورے و یک فکرے فیصلہ کنے، گڑا اے ناانصافی بی۔ مثلاً۔ گڑا ہمے انچو کہ تو گوشگ ءَ ات پیسرا کہ حج اور کوہ مراد ءَ، گڑا کوہ مراد ءِ چی ایں حقیقت کہ آیا ایشرا ما حج ءِ الٹرنیٹ زورگا ایں یا ادا رہیں جسٹ ذکر کناں یا کہ مخصوص ٹائم ءَ ادا رہیں انت؟ گڑا ہمے ٹائم ءِ وھد ءَ ادا رہگ ءِ ایشانی پشدر ءِ قصہ چی ایں کہ ہما ہسٹری چی ایں ایشی کوہ مراد ءِ، چی زیارت ءِ جاگہ ءِ چی ایں؟ کوہ مراد چوناہا ایشی کہ یک زیارتے ءِ حیثیت ءَ منگ بیت ذکریانی توکا۔ اور ایشی حوالہ واجہ عیسیٰ نوری صاحب ہم وتی کتاب ءِ توکا اے چیز ءِ وضاحت کتا، و واجہ نصیر احمد صاحب ءِ یک دو مضمون شمع بصیرت ءِ توکا چپتا۔ اور ایشی ءِ تاریخی حوالہ ایشی کہ ذکریانی ہرچی بزرگ بوتگاں، ہمدا نندوک بوتگاں۔ اور ادا ہستیں ذکر و عبادت کتا۔ ایشی ءَ چہ علاوہ ذکریانی ادا ریاست کہ بوتا، بلیدئی دور ءَ خاص کر 100 سال و پدا گچکی دور ءَ چیزے وہد بوتگاں کہ ذکریانی ادا ریاست بوتا۔ تو اے کوہ مراد کہ بوتا، ادا کستیں مذہب ءِ، اودا ریاست ءِ مذہبی رہنما کہ ڈکلیئر کنگ بوتا، ہمدا نندوک بوتا اور زکات ءِ ہرچی نظام کہ بوتا، چہ ہمدا چہ ڈیل کنگ بوتا۔ انچو کہ مارا معلوم ہے کہ اسلام ءِ توکا کستیں زکات، ریاست ءِ کہ ٹیکس گرگ بی، آ زکات ایں اور ہما کستیں مردمانی سرا تقسیم کنگ بی اور ریاست ءِ نظام چلائینگ بی۔ تو اے ٹیکس ءِ نظام کہ بوتا، آ اودے مذہبی رہنما کہ بوتا، آئی ءِ کستیں دستا بوتا اور اولی مردم کستیں واجہ عبدالکریم ءُ پدا واجہ چراغ خداداد بوتا۔ تو آ ہمودا نندوک بوتگاں اور مختلفیں علاقاں چہ مردم اتکگاں اور اودا کستیں ٹیکس ءِ نظام وغیرہ ہرچی کہ زکات ءِ نظام بوتا، آ ہمودا چہ ڈیل کنگ بوتا۔ مردم ادا اتکگاں کستیں مذہبی حوالہ رہنمائی ہم گپتگ ءُ مذہبی رہنما ہم ہمدا نندوک بوتگاں۔ تو کوہ مراد ءِ یک ہسٹری است۔ آ ہسٹری اور پدا دعوت و تبلیغ ءِ ہم ذکریانی ہر دورہ مرکز بوتا۔ اور ایشی ءَ چہ ابید ظاہر ایشی ءَ را انچو وہد گوستگ، انچو وہد ءِ گوزگ ءَ چہ پد یک جاگہ یک تاریخی حیثیت ہم حاصل کن۔ تو اے وجہ ءَ کستیں نہ صرف ذکری، اودے ایدگہ فکرانی منوگر اور اودے شاعر، مبارک قاضی ءِ وڑیں شاعر بہ باں، منیر مومن ءِ وڑیں شاعر بہ باں، آیانی سرجمیں کستیں شعر و شاعری ءِ توکا ہم ترا کوہ مراد دست کپیتیں۔ آئی ءِ وجہ اش انت کہ آ نوں کستیں یک تاریخی جاگہ ءِ حیثیت آئی ءَ حاصل کتا۔ اور اودے ہر مردمے بہ بی کہ استیں آ ذکری بہ بی، چاہے دگہ فکرے ءَ تعلق بداری، یک مقدسیں زیارتی حیثیت آئی ءَ را منی اور اودا ہم روتیں۔ اور ہمے وڑا ذکری کستیں، چونکہ انچو سال آیانی بزرگ ہمدا نندوک بوتگاں، ریاست ءِ دورا کستیں آیانی دعوت و تبلیغ ءِ مرکز بوتا، رندا ہم دعوت و تبلیغ ءِ مرکز ایں۔ تو اے واسطہ کستیں کوہ مراد یک مزنیں اہمیتے داریت، نہ صرف ذکریانی واسطہ، آ دے ہر نندوکیں مردم ءِ واسطہ۔ بلے کستیں نہ حج ءِ و نہ حج ءِ متبادل ءِ۔ ہاں، مطلب یک زیارت گاہ شما گوشت کرت کنی، انچو کہ ایدگرانی ہستاں ہمے وڑیں۔ زیارت گاہ اور قومی دعوت و تبلیغ ءِ آیانی مرکز ایں، انچو کہ اہل سنت و جماعت ءِ دعوت و تبلیغ ءِ مرکز رائے ونڈ ایں، ہمے وڑا کستیں، جی، ہمے وڑا کستیں دعوت و تبلیغ ءِ مرکز ایں۔ دگہ یک ہما جتائیں چیزاں کہ ایدگہ نمازی اش تو گوشت کرت کنے یا کہ اے نہ کن انت اش، چو کہ چوگان ایں یا صدا ایں، ایشی فلسفہ چی ایں؟ اے ہوں چو مخصوصیں شپانی تہا کنگ بیتیں، فکس آں، ایشی پشدر ءِ قصہ یا ہسٹری ایشی ءَ کمو سرپد کن۔ ذکری دراصل بیسکلی کہ دین ءِ مختلفیں ہما تعبیر ہستاں، انچو کہ اہل سنت و جماعت ءِ یک الگ تعبیری، شیعہ یک الگ تعبیری، فکری دبستان ہستاں۔ ہمے وڑا کستیں صوفیہ سلسلہ کہ ہستیں، آ وت یک فکری دبستانے۔ تو ذکری مکتب فکر کہ ہستیں، آ صوفیہ سلسلہ ءِ فکری دبستان کہ ہستیں، ہمائی ءَ چہ تعلق داریت۔ تو اے وجہ ءَ ذکریانی توکا کستیں سماع کہ گوشنتی، آ مختلفیں صوفیانی سلسلہانی توکا انچو نقشبندی بہ بی، انچو تئی کستیں قادریہ سلسلہ بہ بی، آیانی کرا کہ سماع کنگ بی، تو تو ذکریانی کرا اے سماع کہ کنگ بی، اے چوگان و صدا ءِ صورتا کنگ بیت۔ چوگان و صدا مخصوصیں شپاں کستیں دارگ بنتیں، مخصوصیں شپاں کنگ بیتیں کہ آئی توکا اللہ تعالی اور کستیں محمد صلی اللہ علیہ وسلم، محمد صلی اللہ علیہ وسلم ءِ اور ایدگہ چیز، کستیں خدا ءِ کائنات ءِ متعلقہ، آخرت ءِ متعلقہ مخصوصیں کستیں صوفیانہ کلام ہستاں کہ آ وش آوازی ءِ گوما باقاعدہ کستیں اودا محفل بی و خدا ءِ اور استیں خدا ءِ رسول ءِ تعریف کنگ بیت۔ اور اے ذکریان مکتب فکر کہ ہستیں، صرف آیانی توکا نیستیں۔ صوفیہ سلسلہ ءِ ہرچی کہ مکتب فکر ہستاں، آیانی توکا ہستیں اے چیز۔ تو گوشت کنے کہ اوڑا، تو گوشت کنے کہ ذکری صوفیزم ءِ یک تہرے، یک پارٹے؟ اے گپ ءِ توکا ہچ شک نیستیں کہ ذکریانی اکثر کستیں عقائد، عقیدہ بہ باں یا کہ اکثر کستیں آیانی معاملات بہ باں، آ گوں صوفی مذہب ءَ چہ تعلق دارنت۔ او آ شیعہ فکر ءَ چہ زیادہ یا سنی فکر ءَ چہ زیادہ کستیں آ صوفی فکر ءِ منوگراں اور آ گیشتر کستیں آیانی معاملات، عقیدہ گوں شیعہ و سنی ءَ چہ زیادہ کستیں صوفی مکتب فکر ءَ چہ تعلق دارنت۔ او دومی شک کہ مذہبی صورت ءَ بازیں کہ جنی آدمانی، چونکہ بلوچ ایدگہ مردم یا کہ ایدگہ نمازی، ایدگہ جنی آدم مسجد ءَ ذکراں نہ ریاں، بلے ہمے یک دو، ہما جست ءَ پدا من تئی کمو گیشتر کناں کہ شرتر پچے ریچ کہ ہمے مخصوصیں شپانی ہسٹری چی ایں کہ ہمے شپاں کہ چوگان کناں اود چی ایں، اور دومی جنی آدم بھی رونت گوں چونکہ ایدگہ نہ رینت ایں۔ ایشی پشت ءَ چو قصہ ءِ واقعہ ءِ فلسفہ ءِ ہست، پرچا کہ ہرچ مذہبی رسم بوتگاں، آیانی ضرور پشت ءَ واقعہ ءِ ہست نا، چو کہ عرفات ءَ تچنت ایشی پشت ءَ قصہ ءِ، یا کہ ہمے روچ و شپاں مخصوص ایں کہ یک شپے ءِ درجہ گیشتریں، یکے چی ایں، تو ہمے وڑ واقعہ ضرور بوتا، گڑا ہمے مخصوصیں شپانی پشدر ءِ قصہ چی ایں؟ یکے وشی کہ ای شپاں، یکے و تو دو سوال یک جاہ جست کناں، جنی آدم ءِ متعلقہ، یکے جنی آدم ءِ اور دومی ای شپانی پشدر نا۔ شپانی وشی کہ ای جتائیں چیز نہ، ذکریانی ہما شپ کہ چونائی ءَ اسلام ءِ توکا معتبر قرار دیگ بوتگاں، گیشتر کستیں ہما شپاں ای کنگ بیت۔ مطلب مثلاً صدا ایں، صدا کستیں گیشتر جمعہانی شپا کنگ بیت۔ صدا جمعہانی شپا کنگ بیت۔ اور چوگان کہ استیں آ چو آئی انتظامات چیز ظاہر ایں زیادہ لوٹی، تو آ مخصوصیں ہما 27 ایں، مطلب 27 یک شب قدر ءِ شپ ایں، تو آ شب قدر ءِ شپا کنگ بیت ایں، برات ءِ شپا کنگ بیت ایں، نوم ءِ شپا کنگ بیت ایں۔ تو ہما شپ کہ استیں آ آلریڈی اسلام ءِ توکا یک حیثیتے داراں، اہمیتے داراں، آیانی کستیں متعلقہ حضور صلی اللہ علیہ وسلم ہم بیان کتا اور حدیثانی توکا اتکا۔ تو ای دگہ پشدر اشیا نیستیں، ہما شپ کستیں آلریڈی اسلام ءِ توکا معتبر قرار دیگ بوتگاں، تو ہما شپاں کستیں چوگان اور صدا کنگ بیتیں۔ باقی دومی سوال کہ تو کو جنی آدمانی متعلقہ، چہ اسلام ءَ کستیں جنی آدم ءَ را کدی منع کتا کہ تو مسجد ءَ شت نہ کنے یا کہ تو کستیں اجتماعی عبادت کت نہ کنے؟ اے و مئے کستیں بر صغیر ءِ توکا اے مسئلہ ہستیں کہ جنی آدمانا مسجد ءَ روگا نیلاں اور کستیں مسجد ءِ جنی آدمانی نظام باقاعدہ ختم کنگ بوتا۔ مارا اے گپ معلوم بہ بی کہ حضور صلی اللہ علیہ وسلم ءِ دورا ہمے یکیں کستیں مسجد نبوی ءِ توکا جنی آدم ہم نماز وانگا بوتگاں اور مردیں آدم ہم نماز وانگا بوتگاں۔ تو ذکریانی اصل ءَ بیسک کہ جنی آدمانی حوالہ آنی فکر ایں، آ ایشیں کہ استیں انچو مردین ءَ حق حاصل ایں کہ استیں آ برو خدا ءِ ذکر و عبادت ءَ بکن، انچو جنی آدم ءَ حق حاصل ایں آ وتی برو خدا ءِ ذکر و عبادت ءَ بکن۔ تو پمے خاطرا کستیں جنی آدمانی سرا عبادت ءِ حوالہ ہچ وڑیں پابندی نے۔ اور آیانی جنی آدمانی ہم آ جاگہ کہ مردیں آدمانی ذکر خانے بستا، جنی آدمانی ہم ذکر خانہ بندنگو۔ جنی آدم ہم پنچیں وہد ءِ عبادتاں اودا شت کت کن اور مردم ہم پنچیں وہد ءِ عبادتاں شت کت کن۔ تو اے بیسکلی کستیں اسلام ءِ ہما جنی آدمانی متعلقہ فکر کہ بوتا، ہما فکر ءَ کستیں ذکری مکتب فکر ءِ مردم فالو کنگا آں کہ آئی سرا استیں رندا بر صغیر ءِ توکا پابندی جنگ بوتا اور جنی آدم ءَ را کستیں ڈن ءَ دراگ ءَ نیلگ ءِ نہ بوگ ءِ برابر آں۔ تو ذکریانی توکا ای چیز بالکل کستیں نہ بوگ ءِ برابر ایں اور جنی آدمانا انچو مردیں آدما حق حاصل ایں کہ برو وتی خدا ءِ ذکر و عبادت ءَ بکن، ہمے وڑا جنی آدمانا حق حاصل ایں۔ روچگ ءِ بابت ءَ چونکہ تو گوشگ ءَ ات انوں کہ ہمے خاصیں روچانی تہ ءَ چہ بنتیں، بلے اے کمو تپاوتے ہستیں کہ مزنیں عید ءِ دوران ءَ ذگریانی روچگیں اور مسلمان اے کہ نمازی آں ایش ماہ رمضان ءَ کننتے۔ گڑا شمئے فلسفہ چی ایں اودا کہ پرچا اودا اے روچاں نہ بے اودا بے؟ نا، اصل ءَ ایشی کہ عمل ءِ کمزوری تو گوشت کت کنے کہ ہستیں بازیں ذکری یے، ہو سکتا ہے کہ رمضان ءَ روچگ نہ بی، بلے ذکری مکتب فکر ءِ توکا کہ ہستیں رمضان ءِ فرض روچگی کہ ہستاں رمضان ءِ گاں، رمضان ءِ روچگ دارگ ہم باں اور مئے کس و عزیز و سیاد و سجیں مردم کستیں رمضان ءَ روچگاں، بلے چونکہ بازیں مردمے ہستیں کہ عمل ءِ کمزوری ءَ کستیں آ رمضان ءَ روچگ نہ بی اور عید ءِ دہیں روچ نپلی حیثیت ءَ ذکری انچو رمضان ءِ روچگیاں داراں، ہمے وڑا کستیں عید ءِ بھی دہیں روچاں کستیں ذکری روچگ بنتیں۔ بلے عید ءِ دہیں روچ کہ ہستاں نپلی حیثیت ءَ دارگ بنتیں۔ رمضان ءِ روچگی کہ ہستاں آ فرضی حیثیت ءَ کستیں دارگ بنتیں۔ تو رمضان ءِ کستیں روچگی کہ ہستاں آ ذکری مکتب فکر ءِ توکا ہم فرض منگ بنتیں۔ و واجہ عیسیٰ نوری صاحب ہم وتی کتاب ءِ توکا، ذکری مکتب فکر ءِ مزنیں عالمے، آئی توکا باقاعدہ کستیں رمضان ءِ روچگی داتگاں اور قرآن مجید ءِ سورہ بقرہ ءِ ہمے آیات کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن، تو آ ہمے آیات ءَ کوٹ کتگ اور آئی ءَ بالکل لکھتگ کہ ذکری مکتب فکر ءِ مردم سرا لازم ہے کہ رمضان ءِ روچگ بہ بنت۔ مطلب تو گوشگ ءَ ایش کہ اے و تالانیں گپے، اکثر عموماً مردم اے سرپد باں کہ ذکری نماز بالکل نہ کناں، آ اے سرپد باں کہ ذکری مطلب روچگ نہ داراں۔ آ نفلی روچگ ءَ مئے مسلمان اوں داراں، بلے دورانی اش کم نہ۔ عید، مزنیں عید ءِ دوران منی خیال ءَ یک روچے 24 گھنٹہ ساری تک ما پس ءَ وتی قربانی ءَ دیں، آئی پیسر چہ روچگ باں۔ اور نوں تو مطلب گوشے کہ شمئے مذہبی عقیدانی تہا رمضان ءِ روچگ فرض ایں؟ جی ہو، رمضان ءِ روچگی بھی فرض ایں۔ مذہبی عقیدانی توکا بالکل رمضان ءِ روچگی بھی فرض منگ بیت ایں اور عید ءِ دہیں روچ نفلی حیثیت ءَ دارگ بنت۔ ہاں، ہاں۔ جوان، گڑا نماز ءِ بابت ءَ کنسپٹ چی ایں؟ چونکہ تراویح ایں یا کہ نماز ایں، نمازانی، چونکہ ما گنداں کہ مسیتاں، مئے مسیت ہستاں کہ نمازیانی ایشان محرابے ہستیں، باقاعدہ امام کہ نماز کن ایشی سرا۔ اور شمئے ذکریانی کہ ہرچی ہستاں، آیانا ذکر خانہ گوشاں۔ مسیت ءِ بجل ءَ اودا آیا ذکر کناں خالی یا اودا نماز کناں گوں اودا؟ ایشان ما کمو تچک ءَ سرپد کن۔ اے سئے سوال یکجاہ بوتاں تو جست کتاں۔ تو اولی گپ اش انت کہ نماز واناں یا نہ واناں نا؟ تو نماز کستیں ذکری پنچ وہد ءِ بحیثیت فرض کستیں پنچ وہد ءِ عبادت کہ ہستیں، آ پنچ وہد ءِ عبادت ءِ منوگراں، پنچ وہد ءِ نماز ءَ کستیں کننت، بلے کستیں طریقہ کار ءِ سرا صرف اختلاف ہستیں۔ مطلب اش انت کہ اے چیز ءِ سرا ہچ اختلاف نیست کہ پنچ وہد ءِ عبادت فرض ایں یا فرض نہ ایں، پنچ وہد ءِ نماز فرض ایں یا فرض نہ ایں۔ اختلاف طریقہ کار ءِ سرا ہستیں، انچو کہ مختلفیں فکری فکر ہستاں، مکتب فکر ہستاں، آیانی توکا اے چیزا سرجمیں مردم مناں کہ پنچ وہد ءِ عبادت فرض ایں اور پنچیں وہد ءِ عبادتانی پابند ایں۔ ہمے وڑا ذکری ہم پنچیں وہد ءِ عبادتاں فرض مننت ایں، فرض لیکنت ایں۔ بلے طریقہ کار ءِ سرا صرف اختلاف ہستیں۔ کہ ہستیں مطلب اش انت کہ پنچیں وہد ءِ عبادت چون ادا کنے؟ تو اے حوالہ ءَ بنکی لہتیں چیز ہستاں، آیانی توکا ہچ فرق و درک نیست ایں۔ بنکی اعمال و اذکار یکیناں، ادا بھی یکیناں، اودا بھی یکیناں۔ بلے کہ ہستیں فروعی معاملات لہتیں ہستاں کہ صلات ءِ حوالہ ءَ پنچ وہد ءِ اودا اختلاف ہستیں۔ تو گوشگ ءِ مقصد اش انت کہ اختلاف اے چیز ءِ سرا بالکل نیست انت کہ پنچ وہد ءِ عبادت فرض ایں یا فرض نہ ایں۔ اختلاف صرف طریقہ کار ءِ سرا ہستیں۔ باقی پنچ وہد ءِ عبادت فرض ایں، اے گپ ءِ ذکری ہم منوگر اور آ پنچیں وہد ءَ کستیں عبادت کناں۔ اور دومی سوال تئی ایشا کہ آ کستیں ذکری نماز تراویح واناں یا نہ واناں۔ نماز تراویح ءِ تاریخ ءِ حوالہ ءَ مارا معلوم بہ بی کہ نماز تراویح چونی ءَ کستیں بیسکلی تہجد ءِ عبادت ایں۔ نماز تراویح یک نفلی عبادت ایں، انچو کہ مئے سرا کستیں پنچ وہد ءِ عبادت فرض ایں، حضور صلی اللہ علیہ وسلم ءِ سرا کستیں شش وہد ءِ عبادت فرض بوتا۔ قرآن مجید ءِ توکا، سورہ بنی اسرائیل ءِ توکا اللہ تعالیٰ اے چیزا بیان کن وا کہ ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسی ان یبعثک ربک مقاما محمودا، کہ کستیں تو تہجد ءِ عبادت ءَ بکن تاکہ کستیں اللہ تعالیٰ ترا استیں مقام محمود ءَ داخل بکن۔ ایشی اجر و مزہ اللہ تعالیٰ ترا مقام محمود ءَ داخل بکن۔ تو انچو کہ مئے سرا پنچ وہد ءِ عبادت فرض ایں، حضور صلی اللہ علیہ وسلم ءِ سرا شش وہد ءِ عبادت فرض بوتا۔ عام ٹیم ءَ حضور صلی اللہ علیہ وسلم ءَ عبادت وتی لوگا کتا، بلے کستیں یک رمضان یا حضور صلی اللہ علیہ وسلم روت مسجد نبوی ءَ ہمے عبادت ءَ کن، تہجد ءِ عبادت ءَ۔ تو مردمے گندا مردم جست کناں کستیں اے چہ ٹیم ءِ عبادت ایں تو کنگا ئے مارا حال نہ داتا۔ تو حضور صلی اللہ علیہ وسلم گوشی کہ استیں تہجد ءِ عبادت ایں، شمئے سرا لازم نہ ایں، منی سرا فرض ایں۔ اور پمے خاطر من شمارا حال نہ داتا، بلے شما وانگی لوٹے بیائے بوانے۔ ہمے وڑا پد ما پدا سہ شپا مردم اتکاں، پدا حضور صلی اللہ علیہ وسلم دوبارہ نشو گڑا۔ گڑا کستیں اے سلسلہ ہمے وڑا چلے۔ پدا حضور صلی اللہ علیہ وسلم ءَ کستیں مردماں گوا کہ ما تہجد ءِ ٹیم ءَ پاد اتک کت نہ کنیں، ما عشاء ءَ رند عبادت ءَ وانت کت کنیں۔ گڑا حضور صلی اللہ علیہ وسلم ءَ گوا کہ بالکل شما کستیں تہجد ءَ رند بھی وانت کت کنے، عشاء ءَ رند ہم وانت کت کنے اگاں وانگی لوٹے۔ تو مردماں ہمے وڑا شروع کو، عشاء چہ رند کستیں تہجد ءِ عبادت۔ ہمے وڑا حضرت عمر ءِ دور تک اتک و سر بو۔ حضرت عمر یک دور، یک ٹیم یک کستیں شو مسجد نبوی ءَ، تو اودا شو گڑا حضرت عمر ءَ را، حضرت عمر ءَ دیت کہ مردم سجہ اتکگا موجود آں، انچو مردماں کستیں شما ہمشپ پیداک ئے گڑا شما اجتماعی صورت ءَ بکنتے۔ اور اے ماہ پدا رمضان ءِ ماہ۔ گڑا حضرت عمر کستیں ابی بن کعب ءَ را اے امام مقرر کن اور کستیں اجتماعی حوالہ گڑا اے کستیں تراویح ءِ عبادت کنگ بیت اور چمودا اشی بندات بیت۔ تو گوشگ ءِ مقصد اش کہ بیسکلی تراویح ءِ نماز تراویح کہ ہستیں تہجد ءِ عبادت ایں اور ذکری کہ ہستیں اے تہجد ءِ ٹیم ءَ عبادت کناں۔ اور اے عبادت صرف رمضان ءِ واسطہ خاص نہ ایں، اے ہر ٹیم ءِ واسطہ ایں۔ اور مئے کرا صرف رمضان ءِ واسطہ خاص کنگ بوتا۔ اور ذکری کہ ہستیں عبادت ءَ عام ٹیم ءَ بھی کناں اور تہجد ءِ ٹیم ءَ کناں، تے انچو کہ اشی اصل وقت تہجد ایں۔ اور اے سرجمیں گپ کہ من جتاں، اے مطلب اش کہ گپ نہ من جتاں، اے بلکہ حدیث ءِ توکا آئی ہسٹری باقاعدہ ہمے وڑا بیان بوتا۔ صحیح بخاری ءِ توکا، صحیح مسلم ءِ توکا حدیث ہستن کہ آئی توکا ہسٹری ہمے وڑا آئی بیان بوتا۔ اور اے گپا گوں سجیں اسکالر کستیں اتفاق داراں کہ تراویح نماز نفل ایں اور اشی اصل وقت تہجد ایں۔ اگر یک مردمے تہجد ءَ وانت کن گڑا تہجد ءَ بوانیت۔ تو پمے خاطر ذکری کستیں اشی ءَ را تہجد ءِ ٹیم ءَ واناں اور باقاعدہ کستیں رمضان ءَ الگ اشی اہتمام چیز کنگ نہ بیت۔ من یک کساس چکسیں ذکریانی تعداد؟ ذکریانی تعداد کم و بیش استیں 11 لکھ ءِ۔ تو پیسر اولا گوشگ ءَ ات کہ ذکریاں، ہمے ذکری مذہب کہ جوڑ بوتا، گڑا یک اصلاحی موومنٹے بوتا، یک اصلاحی تحریکے بوتا، یک مذہبی تحریکے بوتا کہ اصلاح ءِ واسطہ جوڑ بوتا، ہما کہ مسلمانانی ردی بوتگاں یا کہ کمی گیشی بوتگاں، ہمانی اصلاح کنگ ءِ واسطہ۔ گڑا پدا تک روچ مروچی ما گنداں کہ اشانی تعداد کساس انگتاں مطلب چہ درستاں چہ کمتریں اور آیا ہما مقصد ءِ واسطہ کہ جوڑ بوتگا کہ ہما اصلاح کاراں، گڑا چنچو پرسنٹ ہما اصلاح آورتا؟ اصلاح بالکل کستیں اے بنکی ہرچی کہ مردم بوتگاں آ دورا آ وتی حدا تک کامیاب بوتگاں، بلے کستیں رندا اے فکر ءَ را چوشیں مردمے نہ ملتا کہ اے کستیں فکر ءَ دیما بباتیں۔ اور بجائے کہ دومی مردمانی، دومی فکر ءِ مردمانی اصلاح بکن، وت ای کہ کستیں انچیں تاریکی توکا چگل کپتا کہ وت کستیں پدا ردی و خرابیانی طرفا شتا۔ اور اے سرجمیں چیزانی کہ تو تذکرہ کو، بازیں چیز کہ بوتگاں ذکریانی بنیادی صورتا ذکریانی توکا اے چیز موجود نہ بوتگاں، بلے رندا بازیں کستیں تو گوشت کت کنے کہ انسانی کمزوری ءِ وجہ کہ استیں انسان یک چیزے ءَ را یک ٹیمے ءَ استیں ہمے سمجھی کہ ما ایشی ءِ توکا شری کاریں و ایشی ءَ را من بہتر کنی، بلے چیزے وقت نگوزی پدا ہمے فکر ءِ جند یک روایتے جوڑ بی اور وت پدا وتی توکا کستیں چنچو خرابی آئی ءَ پیدا بیتیں۔ تو اے وجہ ءَ کستیں ذکری مکتب فکر ءِ اگرچہ بنیاد کستیں یک اصلاحی موومنٹے بوتا، آ شری ءِ واسطہ استیں جوڑ کنگ بوتا، ایدگہ فکرانی مردمانا اخلاقی زوال ءَ چہ کشگ لوٹتے، بلے رندا کستیں ابو سعید بلیدئی ءَ کہ استیں مکران ءِ توکا آئی ءَ حکومت قائم کتا 100 سال ات کہ اودا باقاعدہ اے فکر ءِ استیں تبلیغ ہم بوتا اور فکر دیما ہم شتا اور فکر ءِ مردم کستیں روچ پہ روچ دیما روان بوتگا۔ بلے پدا رندا کستیں نصیر خان نوری ءِ حملہ ءَ چہ پد، نصیر خان نوری کہ مکران ءِ سرا حملہ کاں، باقاعدہ اودا کستیں کشت و خون بی اور ذکریانی ریاست کہ استیں اودا کہ ختم کنگ بی، تو ایشی ءَ چہ رند کستیں گڑا ذکری مذہب روچ پہ روچ کستیں زوال ءِ طرف ءَ رو اور انگا کستیں آ زوال ءِ طرف ءَ رو۔ من ترا آخر ءَ یک جستے کناں کہ ذکریانی سرا انچو کہ ما گپ ءَ اتاں گڑا کہ ذکریانی سرا کار نہ بوتا، ایشی وجہ چی بوتگاں؟ یا مذہبی، دگہ مذہبی پابندی بوتگاں یا کہ ریاست ءِ تہا یا مردمانی کہ آنی سرا انچوش پابندی بوتگاں، آیان کار کنگا یا جاگہ نہ داتگاں یا اسپیس نہ داتگاں یا ذکریانی وتی نابودی بوتگاں کہ آیاں وترا سر پٹ ءُ پول نہ کرتہ چیز نیاورتگاں؟ نہ، مارا کستیں اگاں ما قدیم ذکریانی لٹریچر ءَ چاریں، اودا مارا مزن مزنیں نام، مزن مزنیں شاعر، مزن مزنیں ادیب کستیں گندگا کیتیں۔ اور ذکریانی کرا سک باز کستیں قدیم لٹریچر کہ استیں، نسخہ کہ استاں، آ نسخہ ہم تو بوان کستیں تو گمان کت نہ کنے کہ اے فکر کستیں چنچو فکر ءِ توکا شری بوتا اور اے فکر ءِ توکا چونیں چونیں مزنیں مردم پیدا بوتا۔ بلے نصیر خان نوری ءِ مکران ءِ حملہ ءَ چہ پد اودا ذکریانی لٹریچر بھی، سرجمیں لٹریچر ہم ماندارگ بوتا اور باز کستیں لٹریچر ہم نقصان دیگ بوتا۔ اور اے وجہ کستیں مارا ذکریانی لٹریچر ہم باز کم دست کپتا۔ اور رندا پدا کستیں بازیں ریاستی طرفا بازیں پابندی بوتگاں، بازیں چیز بوتگاں، تو پمے خاطرا کستیں ذکری فکر سرا انچو کار کنگ نہ بوتا۔ اور پاکستان آزادی ءَ چہ رند کستیں پدا چیزے وہد ہم کم و باز کستیں آزادی رستا، بلے آ آزادی ہم چیزے وہد ءَ چہ رند کستیں ختم کنگ بوتا۔ اور پمے خاطرا کستیں فکر سرا انچو زیادہ کار نہ بوتا۔ اور نوں کستیں کم و زیادہ، کم و باز کستیں فکر سرا کار بوگا ایں۔ بلے نصیر خان نوری ءَ چہ ساری اگر تو چارے اے فکر سرا سک باز کار بوتا، سک باز کتاب لکھگ بوتا۔ اور گوشگ ہمشیں کہ نصیر خان نوری ءِ حملہ چہ پد کستیں بازیں کتابے، لٹریچرے ماندارگ بوتا۔ البتہ چیزے لٹریچر سیو ایں، ہستیں، بلے گیشتر لٹریچر استیں ماندارگ بوتا اور ختم کنگ بوتا۔ پمے خاطرا تر انچو کار کستیں اے مکتب فکر متعلقہ گندگا نیت۔ تو انچو کہ تو گندے کہ بلوچ و گیشتر سیکولر مردماں یا کہ آ دومی مذہب ءَ دومی ایشاں برداشت کناں، انچو کہ بلوچستان ءِ تو ہسٹری ءَ چارے کہ ہمے مہراب خان ءِ زمانگ ءَ تو چارے کہ وتی فائنانس منسٹر ہوں ہندو بوتا، ہوں بلوچستان ءِ واستہ بوتا۔ گڑا اے چونیں حملہ یے بوتا کہ تو گوشگ ءَ کہ اے ایز اے مذہبی حملہ یے کرتا نصیر خان نوری ءَ ذگریانی مذہب ءِ ختم کنگ ءِ خاطر یا دگہ ایشانی پشت ءَ اختلافاتی بوتا؟ چوناہا ایشیں کہ تاریخ دان، اکثر تاریخ دان کہ ہستاں، آ گوشاں کہ استیں نصیر خان نوری ءَ وتی ریاست ءِ مزن کنگ ءِ واستہ اور کستیں مکران ءَ قلات ءِ توکا شامل کنگ ءِ واستہ اے حملہ کتا۔ بلے بازیں کسے تاریخ دان اے چیزا چہ اتفاق نہ داراں۔ اے وجہ کہ استیں، آ گوشاں کہ استیں حملہ چہ پد ذکریانی لٹریچر ماندارگ، ذکریانا کستیں تنگ کنگ اور آہانا کستیں سرجمیں آیانی لٹریچر ءَ ختم کنگ۔ تو اگاں یک سیاسی حملہ بوتا، گوں اے چیزاں بایدیں کستیں تعلق مداری، ریاستی حملہ بوتا، اے چیزاں تعلق مداری نصیر خان نوری۔ تو بدقسمتی ءِ گپ اشیں کہ چوناہا اشیں ذکری ہرچی کہ، ذکری نہ بلکیں بلوچ کہ بوتگاں، بلوچ اے گپا ما بالکل اتفاق داری اور ذکریانی تاریخ ءِ وانگا چہ پد اور بلوچانی تاریخ ءَ کہ بلوچ اکثر کہ استیں، بلوچ کہ بوتگاں، آ بالکل کہ استیں مذہب ءِ حوالہ ءَ سیکولر بوتگاں۔ بلے ظاہریں گپے کہ یک تیوگیں قومے ءِ حوالہ ءَ تو اے گپا جت کت نہ کنے کہ قوم ءِ ہر مردم کہ استیں سیکولر ایں۔ تو نصیر خان نوری ءِ چوناہا اشیں کہ اے حوالہ ءَ ما وت استیں دفاع کتا اور ذکریاں بھی اے حوالہ ءَ دفاع کتا کہ استیں اے مسئلہ مذہب ءِ مسئلہ نہ بوتا، مذہبی حملہ نہ بوتا۔ بلے اے حوالہ ءَ کہ استیں نصیر خان نوری ءِ متعلقہ ما گوشت کت نہ کنیں کہ آ کہ استیں مذہبی حوالہ ءَ آئی توکا تعصب یا چوشیں چیز نہ بوتا۔ پرچا کہ آئی ءِ سرجمیں کہ استیں کہ حملہ بوتگاں، حملہ ءَ چہ پد کہ استیں آئی ءِ ہرچی کہ رد عمل بوتگاں، دیما اتکگاں، تو مارا اودا گندگا کئے کہ استیں اودا مذہب ءِ رنگ و دروشم ہم مارا گندگا پیداک ایں کہ اودا کہ استیں ضد و کینگ اے چیز ہم بوتگاں۔ تو وت پٹ و پول کنگ ءَ، کار کنگ ءَ، اسلامک اسکالرے ئے، تو ذگری لٹریچر سر کار کنگ ءَ، تئی وتی کنسپٹ چی ایں؟ تو چی گوشے؟ تو چون گندے ذگری، چون پیش دارے آرا؟ اصلیں گپ اش انت کہ ہر پکرے بہ بی، آ پکر ءِ توکا کمی استیں، آ پکر ءِ توکا کمزوری استیں، آ پکر ءِ توکا کستیں خرابی ہم استیں۔ ما یک فکرے ءِ حوالہ ءَ گوشت کت نہ کنیں کہ اے پرفیکٹیں فکرے اور اے کستیں اے فکر منگ ءِ قابل نہ انت۔ آ ہر فکر مذہبی پڑا بہ بی یا کہ ہر پڑا بہ بی کستیں، ہر فکر ءِ توکا شری استیں، ہر فکر ءِ توکا خرابی استیں۔ ہمے وڑا ذکری مکتب فکر ءِ توکا انچو کستیں شری استیں، ما آ شریانا مئے ایدگہ فکر ءِ مردماں کستیں لگتمال کتگ اور صرف آیانی خرابیاں بیان کناں۔ در حالانکہ آ فکر ءِ توکا ہم باز شری استیں، آ فکر ءِ توکا باز کستیں، اگاں ما فکر ءَ را علمی حوالہ ءَ بزوریں، اودا مارا بازیں شری چیز ہم دست کپی کہ ما وتی سوسائٹی ءِ شر کنگ ءِ واسطہ ہم آناں استیں کارمرز کت کنیں۔ تو ذکری مکتب فکر بہ بی یا ایدگہ مکتب فکر بہ بی، آ مکتب فکرانی توکا کمزوری ءِ گنجائش استیں، اصلاح استیں، گنجائش استیں، بلے اوورآل آ فکر ءِ حوالہ تو گوشت کت نہ کنے، آ فکر کستیں، مذہبی حوالہ تو گپ جنے کستیں، آئی ءَ خارج اسلام قرار دیگ یا کہ استیں معاشرتی حوالہ گپ جنے کستیں، آ معاشرہ ءِ توکا کستیں آ عمل ءِ قابل نہ۔ تو اے وڑیں کستیں ہرچی فکرے کہ ذکری مکتب فکر ءِ متعلقہ دیما اتکا، گپے دیما اتکا، ما آہاں گوں اتفاق نہ داریں۔ ما سمجھی کہ ذکری مکتب فکر ءِ توکا کمزوری استاں، انچو کہ ایدگہ مکتب فکرانی توکا استاں، بلے اشی کہ اوورآل کہ ذکری مکتب فکر ءَ تو چارے، آئی ءِ بنکی عقیدہاں چارے، آئی ءِ ہسٹری ءَ چارے، آئی ءِ کوہنیں کتاباں چارے، تو اودا ترا سک باز استیں شریں چیز گندگا کیت کہ مئے سوسائٹی ءِ، مئے معاشرہ ءِ شر کنگ ءِ واستہ کارآمد بنت۔ جی، منتوار کہ تو مرچی مارا سرپدی دا۔ ما امید کناں کہ مئے چاروک ہم بازیں چیزاں تچکا سرپد بوتن کہ ہما بدگمانی یا کہ بازیں چیز وتی حوالہ چہ بغیر پٹ ءُ لوٹ ءَ یا کہ بغیر ریفرنس ءَ انچوش گوشگ اور سماج ءِ تہا، چاگرد ءِ تہا تالان کنگ بوتگاں۔ یک برے پدا منت تئی کہ تو مئے دیوان ءَ اتئے۔ باز منتوار آں شمس، تو مارا وہد دات ءُ مئے استیں موقف ءِ حوالہ گوش داشت۔ امید ایں کہ مئے گوشداروک ہم اے حوالہ بازیں چیزے سکنت ءُ بازیں چیزے است۔ شرمندہ اشکنوکاں، چونکہ شما اشکت چارگا اتت کہ واجہ عبدالکریم دوست تچکا درائیں چیزاں بیان کنگا اور گوشگا یا، بلے یک چیزے دا ظاہر ایں مئے درستانی کرا کہ ہر یک سماجے تہا، چاگردے تہا، علاقہ یے تہا پارٹیانی یا کہ مذہبانی یا کہ ہر چیزانی فکر جدا جدا ہستاں، انت، پرک ءُ تپاوت بیت ایں۔ یکے اگاں فکرا نہ منی، آئی فلسفہ نہ منی، آ دگہ گپے، بلے ہما آئی ہستی اگاں نہ منی، آئی اگاں راستی نہ منی کہ آ ہستیں یا نیستیں، اے نہ منگ مئے چاگردانی تہا گیشتر ہست کہ ما اگاں اے فکرا نہ منی و سمجھا کہ منی اگاں تسلسلے بیت، یک سیاسی، یک اکیڈمی، یک مذہبی، یک فکرے ما آئی ہوار نہ بیں، گوں ہمگرنچی نہ کن منی، بلے دومی نیمگا پدا ما آئی ہستی ءَ کہ نہ مناں، گڑا اے بزاں یک علمی گپے نہ بیت اور بایدیں ہر چیزے کہ ہستیں مئے چاگرد ءِ تہا، سماج ءِ تہا، قوم ءِ تہا، گڑا ما آنی بابت ءَ پٹ ءُ لوٹ بکناں ءُ آنی راستی ءَ در بگیجاں، ہنچو جسٹ فالو مکناں، بلکہ ہما حقیقت کہ چی ءِ واستہ جوڑ بوتگاں، مذہب بہ باں، چا کہ درائیں مذہب بہ باں دنیا ءِ تہا، انسان ءِ رد ءُ بند دئیگ ءِ ہاترا، انسان ءِ ترتیب دئیگ ءِ ہاترا جوڑ بوتگاں۔ بلے مروچی ما گنداں کہ دگہ رنگے ءَ برگ بئیگ ءَ ایں۔ ایشی وجہ ہمیش انت کہ کم علمی یا کہ پٹ ءُ لوٹ کنگ نہ بوتہ اور ہما کار کہ مذہباں داتگاں، آیانی جاگہ کار بندوک بوگ ءَ نہ آں۔